باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھرا بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو۔ تے اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جیڑے جیڑے ملکاں چ تکنے، اسپیشلی یو کے جیڑے بھرا بھرا تکنے، اساں تساں نے شکریہ ادا کرنے آں ناظرین۔ تساں اپنا قیمتی ٹائم کڈی ساڑے یوٹیوب ولاگ تکنے اور ویڈیو تکنے۔ اج ایک نواں ولاگ کنی حاضر ہوئے آں۔ اور اج نا جیڑا ولاگ ہے بیسیکلی پی ٹی آئی واسطے ہے جناب۔ پی ٹی آئی نا اج جلسہ جناب جیڑا او میرپور احتجاج نی شکل وچ جائی رہیا اتھوں، کیونکہ احتجاج کری رہے جناب عمران خان صاحب نی رہائی واسطے۔ اور تساں کی جیسا کہ پتہ ساڑے جیڑے پی ٹی آئی نے صدر سن عبدالقیوم نیازی صاحب، انہاں نیاں وی صبح پوسٹاں تکنے نے اندر آئیاں کہ انہاں کی گرفتار کیتا گیا سی کہ انہاں کی رہا کیتا گیا ہے۔ اس نے حوالے نال اج جیڑا اے جلسہ جناب اتھوں یونین کونسل فیض پور شریف وچوں جائی رہیا جناب، جیڑا میرپور نی طرف روانہ ہوسی۔ اور اتھے نی قیادت ہے جیڑی او ساڑے ڈسٹرکٹ کونسلر ہن جناب، ساڑے بڑے پیارے بھائی جناب حاجی عتیق صاحب، اور اس تو بعد جیڑی انہاں نی پوری ٹیم ہے او کری رہی ہے، جس وچ چک مسکین ہن، چوہدری شکور ہے، مڑی اس تو بعد چوہدری زیب صاحب ہن، کونسلر ہن جناب اتھے نے، ملک فراز صاحب ہن، مڑی اس تو بعد نمبردار صاحب ہن، مڑی اس تو بعد چاچو جانون، مڑی باقی جتنے بھی بڑے بڑے ہیں ساڑے علاقے نے بزرگ رہنما پی ٹی آئی نے، تے سارے حاجی نی قیادت چ جائی رہے۔ قیادت چ جائی رہے، حاجی عتیق ہوراں نی قیادت چ جائی رہے۔ تے اج نے حوالے نال اساں حاجی عتیق صاحب ہوراں کول چند سوال جواب کرساں جناب، اس نے جواب دیسن اسی۔ السلام علیکم حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے۔ اج بیسیکلی جیڑی ریلی کڈی رہے ہو تساں، ایک جیڑا اے کس واسطے کڈی رہے ہو، ساڑی یوٹیوب آڈینس کی دسو ہاں جناب۔ جناب، اساں عمران خان نی غیر قانونی جیڑی حراست ہے نا، اس نے خلاف پرامن احتجاج کرنے اساں اپنی یونین کونسل نے بندے جائی رہے۔ باقی بھی سارے ساتھی ساڑے نال شامل ہیں کہ غیر قانونی انہاں نی جیڑی حراست ہے نا، اس نے خلاف اساں جناب۔ تے اے جناب فیض پور شریف وچوں ریلی جائی رہی ہے۔ اگر کیمرہ مین مارن پچھا تے سن جناب گڈیاں آئیاں اور عوام علاقہ کثیر تعداد وچ اتھے موجود ہے اور باقی بندے آئی رہے۔ اس تو بعد تھوڑی دیری بعد اے ریلی جناب اتھوں نکلسی، میرپور نی طرف قافلہ رواں دواں ہوسی اور اتھے نی تساں پوری کوریج دساں۔ جیڑے نویں بندے آئے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ولاگ نال بنتے رہے نالو نال۔ اگر ہور کوئی بندہ گل کرنا چاہنا تے کری سکنا۔ زیب صاحب۔ اچھا، حاجی صاحب، کیا پروگرام ہے؟ جناب، اساں پہلی تے میں جناب چکسواری، تے چکسواری تو اساں سارے جناب بندے ملی تے نا تے میرپور جناب جاساں انشاءاللہ۔ ٹھیک ہے، پرامن سنی ریلی ہے، اگے سنا جلسہ جناب میرپور۔ پرامن ریلی ہے، میرپور سارا جلسہ جناب۔ ماشاءاللہ جی، چیک کری سکنے ہو۔ ڈھانگری فیض پور شریف نی قیادت جناب، یونین کونسل فیض پور شریف نی قیادت وچ۔